اے کتاب ءِ پہلا لیسن یونٹ 1 مرچی ہستیں، از ایم آر۔ از ایم آر ءِ سرپدی دیگ ءَ کہ ہستیں پریزنٹ اسٹیٹ بنیاد ءَ، حال ءِ لہتے بیان ءَ۔ یاد بکنے، از چیز یکے، سبجیکٹ یکے، اودا ما جنی از۔ ایم، ما وتی بارے ءَ گپ کناں، وتی نام ءَ نہ گراں، مثلاً آئی۔ گڑا ما ایم جناں۔ ایم صرف آئی نما لگے۔ آر، چیز یکا چہ گیش بباں۔ چیز یکا چہ گیش بباں، اودا ما آر جنیں۔ مرچی یونٹ از ایم آر بارے ءَ ما ڈسکس کنیں۔ بچار اگاں فرض کن ما وتی نام ءَ گوشگ بلوٹاں، یا شما وتی انٹروڈکشن ءَ کسی ءَ گوشگ بلوٹے، انچو بلوچی توکا گوشے کہ منی نام بلال۔ شما انگلش توکا گوشے، My name is Bilal. My name is Bilal. نی اگاں پدا دومی رند ءَ تو وتی عمر ءَ گوشگ ءَ بوتے، اے I am a short form ہے، کنٹریکشن ہے، آم۔ I am. I'm 46. اچھا، شما وتی عمر ءَ گوشے، I'm 14, I'm 16, I'm 13، منا 12 سال ہے، منا 13 سال ہے، منا 11 سال ہے، ہرچی ہمچو سال بہ بی، آ وتی عمر ءَ گوشیت۔ ہرچی ہمچو سال بہ بی، آ وتی عمر ءَ گوشیت۔ I'm married، انچو من گوشاں کہ من شادی شدہ آں، شما درو غیر شادی شدہ، شما گوشے I'm single, I'm not married. بچے سبجیکٹ کو آئی، ادا ایم لگی، my name، ادا آئی نہیں، my name, my name is. I am, my name is, I'm Bilal, I'm 46, I'm married. نی شما گوشے I'm single, I'm not married. نی اگر دیما روے پدا بچار گوشے I'm Pakistani، وتی بارے ءَ ذکر کنے تو چے I'm، I'm Pakistani Baloch، من پاکستانی بلوچ ہوں۔ I'm from Karachi، اشی مطلب اشی کہ من کراچی ءَ چہ تعلق داراں۔ I'm from Karachi، اشی مطلب اشی کہ من کراچی ءَ چہ تعلق داراں۔ I'm a student، من یک شاگردے آں۔ I'm a student، من یک شاگردے آں۔ اشی توکا ادرو اسٹیٹ انگا ورب نے، ایکشن ورڈز نے، چہ کار نہ بیگی۔ تو بیان کنگی۔ اشی سجیں جملہ ان توکا پہلا لیسن توکا focus is am are as a state. بیان، ٹھیک ہے۔ نی پدا گوشے my favourite colour. گوشے my favourite colour. Colour بارے ءَ ذکر کنے، کلر یک چیز ہے، گوشے my favourite colour is pink. شمے what ever کجام بھی سسٹم ہے کہ منی پسندیدہ کلر پنک ہے۔ My favourite sports. نی اسپورٹس میں دو چیز ہیں، اچھا، دو چیز بارے ءَ گپ کنی، فٹ بال ہے، کرکٹ ہے، پمشکا آر جتی۔ My favourite sports are football and cricket. اگر شما یک کے فرض بکن، شما خالی کرکٹ ءَ پسند کنی یا فٹ بال ءَ، my favourite sport is football یا is cricket. اگر دو جا، دو آں، یک ءَ چہ گیش شما چے استعمال کنگے؟ Are. My father is a teacher. منی پت یک ٹیچرے۔ شمئے پت ہرچے بہ بی، شمئے لیبرے بہ بی، فارمرے بہ بی، شاپ اونرزے بہ بی، بزنس مینے بہ بی، what ever شما ہمئی نام ءَ گرے۔ My father is a، منی پت۔ My father is a labour. My father is a farmer. My father is a peasant. ہرچی بھی، اوکے۔ و مدر تقریباً درستانی ہاؤس وائف ہاں۔ ہاؤس وائف ہمائی ہوشن کہ خانہ داری کن، لوگ ءِ کار سنبھالی کن۔ مطلب آئی ءَ دگہ ڈیوٹیز نے، دگہ کسی نوکری وغیرہ نے، لوگ سنبھالوکیں جنین ءَ انگلش ءَ گوشن house wife. My mother is a housewife. I am interested in horse. شما ہرچی نیما ایشی مطلب ایشی کہ ما ہارس توکا انٹرسٹ دارے۔ نی بچارے I am چے لکھتا؟ I am چے لکھتا؟ چے وانگ be? I am a teacher، ایشی معنی چی؟ من یک ٹیچر۔ ادا چے لکھتا؟ ایشی معنی چی؟ اے یک اسٹوڈنٹ سے۔ ادا چے لکھتا؟ You are a boy. ایشی معنی چی؟ تو یک بچکی ہے۔ She is a girl. ایشی معنی چی؟ اے یک جنکے۔ We are Muslims. ایشی معنی چی؟ بلکہ سبجیکٹ یکے۔ آئی گڑا ما ایم جنی، ہی ما از جنی، یو ما آر جنی، شی ما از جنی، وی ما آر جنی۔ Is am are as a state. First lesson میں is am are as a state. از واحد ءَ لگی، ایم آئی ءَ لگی، آر جمع ءَ لگی۔ ایز اے اسٹیٹ، ایشی توکا ایکشن ورڈز نے، اسٹیٹمنٹ ہے، تو وتی سجیں کمپلیٹ انٹروڈکشن ءَ بھی از ایم آر ءَ ایز اے اسٹیٹ دات کت کنے۔ من شمارا شما بیا وتی انٹروڈکشن ءَ بکنے، وتی سجیں انٹروڈکشن کلاس میں ساجے شمارا وانینتا بیتا۔ آئی تو کم شما بچارے، ذہن ءَ بچارے تاکہ از ایم آر ءَ بھی بے۔ فرض کن شما گوشے، My name is Samra Bilal Kalmati Baloch from Kathor. I'm 14, I'm a student. I study in class 6. ادا ورب آئیگی۔ I study in class 6. My favorite color is pink. My favorite game is football. My favorite player is Ronaldo. I like music. ادا پدا اسٹیٹ آئے، ادا اسٹیٹ نہیں آئیگی۔ لائک ورب آئیگی۔ بلے از ایم آر ایز اسٹیٹ ما ادا وانیں۔ ٹھیک ہے؟ از ایم آر دیما شنی شارٹ فارم، کنٹریکشن وانیں۔ کہ he is ءِ کنٹریکشن چطور لکھگ بی، you are ءِ کنٹریکشن چطور لکھگ بی، we are ءِ کنٹریکشن معنی شارٹ فارم۔